من زاده این زمان بودم، زادگاه هم تاجیکستان، یک قسمی دور افتاده و کوچکی SSSR که یکی از دولت‌های ابرقدرت جهان بود. وقتی که این دولت فرو می‌پاشید 25 سال داشتم. با امر سرنوشت و تاریخ مانست بزرگ سال خوردی آن زمان شاهد روزهای اولین صاحب استقلالی وطن اجدادی گشتیم که گذشتگانمون هزار ساله‌ها آرزوی آن را می‌پروریدند. ولی بدخواهانی ملت تاجیک استقلال دیر انتظاری او را به خاک و خون کشیدند. این منظره ها پیش چشمان ما رخ می دادند و به تمام جهان پراکنده می شدند. امتحان بزرگترین دیگری تاریخ پیش ما آمد، امتحان رهایی از ورشکستگی و نیستی، امتحان نگاه داشتن استقلالیت، امتحان دولت سازی. Жители нашего микрорайона с первых дней собрали отряд, сами охраняемся. Так мы дежурим каждую ночь полностью, где-то с 11 вечера до 7 утра. Между нами, между отрядами всеми, всеми микрорайонами, почти весь город, у нас все, говорит, связь есть. Но что толку от связи? Обороняться нам нечем, ни оружия, ничего нету. Вот так вот мы живем. بعد پوش خوردن اتحاد شوروی از میراث SSR همون وقتا با تاجیکستان در ساحه حربی یگان چیز قریبی که باقی نماند. از قواه های امنیتی تامین امنیت تنها مقامات کارهای داخلی و مقامات امنیت بود که از آن هم بسیار کادرهای با لیاقت که نماینده های ملت های گوناگون از جمله روزبان بودند و وابسته با وضعیت هم وقتا وطنی ما را ترک کرده رفتند. همی حالت هم از یک جهت بسوس شدن اقتدار مقامات ها سبب شد. در روزهای اولی استقلالیت دولتی اقتدار مدافعوی تاجیکستان بسیار ضعیف و آسیب پذیر بود. بنابراین در نتیجه از این وضعیت استفاده برده دشمنان ملتمون Тоджикистан ро ба ҷанги шаҳрванди гирифтор карданд. Стало заметно все больше и больше напряженность внутри общества между самим же таджикским населением. Если искали внешние причины плохой жизни, то теперь вроде бы винить было некого и начали искать виновных между собой. Адолат Шкадон. Хардя Суханбой, но дрозд, как
в конституции дало и политическое народное шава, мог корпатуи и окрепировать им, в хамме корпоновые билоя, мору дастили бекунам. Оғози роҳ дар сиёсат барои Имом Али Раҳмон содда набуд, вале подоши он муҳаббати халқ шуд. Дар давраи интихоботи депутат, вақт депутатҳо мегуфтанд, депутатҳо ба Совети Олии Ҷумҳурии Тоҷикистон аз ҳар ташкилоту муассисаву дигарҳо 10 нафар номзадҳо ба депутатӣ пешбарӣ шуданд. Дар байни ҳамин 10 кас جوانترین نامزد همین امالی رحمان بود. حریفوی کادروی بهترینی نوحیه بودن اما هم آدموی نامداری نوحیه بودن. مادری خدم گفت که بسیار گفت خطا غرم نته بچم. چون که گفت که امالی هم سیرت دارد گفت هم چی دارد گفت از بین شما همین آدم ارزنده هست. در اتاپ یتیمی انتخابات دو نفر موندن. این موند прокурори ноҳияву мон Эмомалӣ Шарипович Раҳмонов. Вақте ки тури якум ба мо нагузаштем, тури дуюм ба ҳами Эмомалӣ Раҳмон монду прокурор монд, халқ алакай фаҳмид. Алакай фаҳмид ки кӣ чӣ аст. Дар давраи роҳбарӣ кӯтоҳмуддати дар ҳамин савхоз будагӣ даромаднокӣ софи савхозро ба 1 000 000 суми ҳамун давра, пули ҳамун давра баровар. Яъне халқ фаҳмид ки кӣ меҳнаткаш аст. Хузу фарзанд деҳқон буд, дар оилаи деҳқон тарбия ёфтанд. Барои ҳамин инҳо ҳамин касе ки корафзодаги надошт чӣ хеле гуфтем меомаданд, хулоса ки вай ноумед қафо намегардон. Кадри ёш буд, розгу қавл буд, розгу буд. Дар кадом ҷавомаде ки набуд, он шахс ба фоидаи халқ гап мезад. Ман ки ҳамчу مدیر شعبه تشکیلی کمیتی پارتیایی بودم. خیلی دعوت کردن یک دو بار راهبران کمیتی که فایرودش کنن، فایرود کرده پیشنهاد کرده که امام علی نامزدیش رو گیرد. لیکن اون کس گفت چی بود دوباره گفت من نامزدیم رو نمیگیرم. ما رئیس جماعت کار کردن همین شکر الله حبیب پرکرور نویا بود. دو مرتبه اداره جماعت نزد من رفت. کی رفیق نعمتوف خیلی شما رئیس جماعت این مردم شما را احترام بگنن شماس یار رفیق خیش تا براتون در این حدود جماعت بسیار های گبتون میگذارد خیلی ماری یک کاریزه یاردم میگی من دپتات شم در زندگی چیزی دکار ما یاردم میکنم حقیقتا در نومی پراکرور همیش خیلی بلان بود ده همی چیز ده که مثلا بای سترکتور میتوانست که لبای همی چیز قطعی بای давлени хуча брасонам. Тамоми участкҳои интихоботи кӯчаҳои Данғарада коргумандони масъули ҷамъияти матлубот, коркунони савдо мошин қади вобаста карда буданд. Ба ҳисоби прокурор, ки аз роҳҳо одаме ки овозии участка меянд, аз ҳама участкҳо ана мошинро савор кунед, рост оварда дар участки интихоботи овоз янг буданд. Вақте ки халқ тарафдори ҳамин ҷаноби олӣ шид, ҳамин мардак шид, دیگر هیچی مونیا نشید. در دوره دویوم انتخابات کنندگان به طرفداری امام علی 82 فایز آواز دادند. 82 فایز آواز دادند. به طرفداری پرکرور رایون همگی 18 فایز آواز دادند. Почему получилось так, что ни в одной из государств бывшего Советского Союза не произошло той трагедии, которая произошла в Таджикистане?
Что этому способствовало? Почему именно Таджикистан? Нооромиҳо дар кишвар дар натиҷаи гирдиҳамоиҳои давомноки гурӯҳҳои мухолифин дар пойтахти мамлакат дар шаҳри Душанбе оғоз гардида буданд. Дар ҷараёни гирдиҳамоиҳои пайдарҳам аъзоёни ин гурӯҳҳои мухолифин бо мақсади ғасби ҳокимият, бо мақсади содир намудани табаддулоти давлатӣ миқдори зиёди ярохи оташфишон ва техникаи зиреҳпӯшро ғасб намуданд. Пас аз ин вазъият дар кишвар аз назорат берун баромада, оташи ҷанги шаҳрвандӣ кишварро фаро гирифт. Агар таърихро варагардон кунем, дар ҳама лаҳзаҳои вазмин ва душвори ин ё он халқҳои дунё, тамоми вазминӣ ва душворӣ бар души мардум аст, бар души халқ аст. Ҳама вазминро халқ мебардорад. Сиёсатмадор як аст. Агар сиёсати сиёсатмадорро кӯли мардум дастгирӣ накунад, ҳеҷ аст. Пеш аз манам роҳбарон буданд. Ҳеҷ гоҳ аз халқ дур шудан дар кор нест. Ҳеҷ гоҳ. Ва хиёнатам кардан дар кор. Душанбе заполнился беженцами из Вашской долины. Эти пропашные хлопковые вот эти вот Белоруссии тракторы, вот, с прицепленными этими хлопковыми тележками, куда сгрузили скарб, детей, там женщины, вот они ехали оттуда. Все гостиницы, значит, заняли, где можно жили. Перебои с хлебом, эти огромные очереди, где люди стояли ночами для того, чтобы купить буханку хлеба. Барои нон худи ман мешуд ки ҳама аз шаб мерафтам то пагон навбат месудам, боз нон намерасед. Шумо бовар кунед ки аксари ҳамон фурӯшандаҳо шиносҳои мо буданд. Аммо аз тарс бенавбат чиқан нон метед, ҳамдигарро мекуштам. Ҳамихел рӯзҳо буд. Людям было нечего есть. Мне, как командиру дивизии, приходилось отправлять БТР вместе с машиной хлебью для того, чтобы ее не грабили на дороге. Что происходило? Машина подходила к перекрестку, налетали голодные люди и забирали этот хлеб. Вот для того, чтобы распределить этот правильно хлеб людям, были мы вынуждены сопровождать вот эти машины. У Магруснаги тамоми кишваро фаро гирифта буд. Бемориҳои сироятконанда дар авҷ буданд ва дар маҷму кишвар дар остонаи фоҷиаи инсонӣ қарор дошт. Мо ки дар дарони дар ҳамин дар ҷӯшу хурӯши ҳамин воқеҳо будем, он замон мо тақрибан намедонистем ки ин корро кӣ мекунад, ин ихтилофро кӣ меандозад. Мо инро баъд аз солҳои мадид, баъд аз табаддулоти Ироқ, баъд аз табаддулоти Миср, баъд аз табаддулоти Либӣ, мо мушаххасан фаҳмидем ки ин корро кӣ мекардааст. Сценарие ки дар мо буд, ҳамон сценарие дар ҳамаи ҳамин ҷоҳо тақрибан як хел такрор шуда истодааст.
مشخصاً هست همین واقعه های اوکراین مشاهده نکردید که چی خیلی با واقعه های ما مانند بود صد در صد مانند بود نقطه با نقطه مانند بود یعنی همهش از یک مرکز میشید است Сталкивая вот народ между собой, да, вот создавая условия гражданской войны, они добиваются только личного благополучия. Особенно вот те, которые повели не в ту сторону, которые начали обманывать. Я скажу так, народ Таджикистана просто обманывался. Ведь посмотрите, кто сидел-то там, на этой площади. В основном люди, которые с кишлаком, которые в принципе не занимаются политикой, которых просто оболванили и посадили. Ради достижения определенных целей, определенных личностей. Прийти в власть, а потом что делать с этой властью, они сами не знают. И вот в этой ситуации, конечно, им выгодно было столкнуть. و رئیس کمیته تلویزیون و رادیو تاجیکستان همه بدار کشیده شوند. آنها میخواستند که آمده از طریق تلویزیون، از طریق رادیو برآمد کنند و به قول خودشون ماهیت انقلاب را به مردم فهمانند. حالانکه در آن وضعیت هیچ گونه انقلاب نبود، فقط بی‌سر و سامانی بود. من همچون مورخ باید گویم یکونوم سال در جمهوری ما از همین ماه دکابر اگر من در شخص کاول محکموف نخست پریزیدنت را از طریق پارلمان انتخاب کرده باشیم بعد این در همین مدت کوتاه باز چهار نفر سروران جمهوری تاجیکستان عوض شد قدیر اسلانوف سفری کنجایوف اکبرشاه اسکندروف و آخرا من در انتخاباتی به طریق رای پرسی به عمل آمده 24 نوامبر سال 1991 رحمان نبیه را انتخاب کردیم اما وضعیت به جای اینکه خوب شود و به جای اینکه این سروران یک جمهوری را به یک راهی یعنی قوی برند اما وضعیت جمهوری روز به روز خیلی به درجه بلند شد و حتی شکلی گفتیم روزهای متشنجی را دیدیم И депутаты под натиском этой площади, под моральным таким натиском, под нажимом, а это был не только моральный, это был и физический нажим, это были захват в заложники депутатов. Это первые смерти депутатов. Это расстрел среди бела дня генерального прокурора. Это силовой захват президента, законно избранного легитимного президента и принуждение его к отставке. Что больше? Ман ба дар ҳамин аэропорте ки вақто ки ман дар он ҷо ариза навистам он рафиқоне ки ин талаб карданду хоҳиш карданду аз ҷумла ҳамин хел хоҳиш ҳам аъзоёни президиуми шӯрои олӣ илтимос карданду هم راهبران کابینت وزیران التماس کردند و وعده کردند که همین روزی که شما به استعفا رفتید در جمهوری خصوصا در شهر دوشنبه تنجی میشد آرامی میشد پیش راه برادرکشی گرفته میشد همه صلاحش را به زمین میماند من با همین باوری داشته به همین سبب رفتم لیکن افسوس که بعد از رفتن من چقدر نارامی ها شد، چقدر بیتردیبی ها شد، چقدر برادرکشی ها شد، چقدر ویرانکاری ها شد. فعالیت مقامات حفظ حقوق از جمله پروکوراتوری جنرالی تماما فلج گردید. امنیت نه در جای کار و نه در جای استقامت تامین نبود. کارمندان مقامات پروکوراتوری از یک طرف نبودن امنیت را احساس کرده، از طرف دیگر باوری با حکومت مروسوی ملی باوری نداشتند جای کار خود را ترک کرده بودند در مقامات پروکوراتوری در دستگاه مرکزی پروکوراتوری جنرالی شهر دوشنبه نواحی شهر دوشنبه همگی یکچند کارمند
مونده بودو خلاص. اطراف پر از سلاح بدست ها بود. در کوچه‌های دوشنبه نه ماشین بود نه آدم. شهر ساکت، شهر مرده بود. مکتب بچه ها به مکتب نمی رفتند. خطرناک بود. شما می دانید در اطراف دوشنبه هم از طرف شرقی، هم از غربی، هم از جنوب، هم از شمال بین گروه های گوناگون جنگ می رفت. غارتگری، آدم کشی، هر روز یک خبر می آمد که کسی کشته شد، خانه کسی غارت شد، خانه کسی را آتش زدند. Мая 92 года, с момента первого столкновения боя в районе мясокомбината и кожзавода, вот начинается активный период гражданской войны. Не просто демонстрации и так далее. Вот. И вот именно с этого периода все пошло по нарастающей, как снежный ком. А вся гражданская война, она перенеслась на периферию, прежде всего, в Ахскую долину. Вот она прежде всего загорелась. Там все это, все эти события происходили. И вот начиная вот буквально там, скажем, от Гарма Комсомолабада и до самого впадения в Ахши в Пянш, вот вся эта территория запылала. На тот момент не было лидера общепризнанного, крепкого в своей позиции человека, который вот в такой крайне сложной ситуации, которая сложилась в Таджикистане, смог бы полностью взять на себя ответственность, взять ту полноту власти, которую давала Конституция на тот момент, соответствующие структуры, которым подчинялись ему, и разрулить ситуацию, которая нагнеталась, в правильном направлении, чтобы, самое главное, не пролилась кровь. Шукроне рами халки карамони гузурки тоджик, ки рами катару тади дорад дарк намуд, нашан ملت رو از پراکندگی، دولت رو از نابودی رهایی باشد. خدمت بزرگ خلق تاجیکستان است. این تنها خدمت یک رهبری دولت نیست. اکنون من در امون شب و روز 40 ساله شدم. اکنون 40 ساله شدم، جوانان بودم، تجربه کافی دولتداری هم نداشتم. گرچندی در سیاست علاقه قلم‌های اولی گذاشته بودم. و این برای همین من تمامی هستی خود را برای ملت و خلق عزیزم بخشیدم. По всей стране бегали вот эти вот банформирования, которые ну, дестабилизировали ситуацию, обманывали людей, заставляли их воевать против власти. تاجیکستان در ورطه هلاکت قرار داشت. قوه‌هایی بودند که یگانگی تاجیکستان را نمی‌خواستند. از بس که در جنوب تاجیکستان مخصوصا در ولایت ختلان مخالفین متحد تاجیک به مقابل دولت و حکومت مبارزه می‌بردند، مردم بیچاره را در این جاده به قربان می‌دادند، زیاده از یک میلیون اهالی تاجیکستان به خارج فرار کرد.
چی باید کرد؟ انا همینجا باید به طور تیری اجلاسی نوبتی شورای عالی تاجیکستان رو دعوت کردن لازم و شخصی رو انتخاب کنیم که باید تاجیکستان رو یعنی به یک قالب به یک راهی چلکی میگم صلح وحدت برد. سپتامبر когда уходит в отставку президент, остается единственный легитимный орган власти. Это Верховный Совет Республики Таджикистан. Единственный, который имеет право принять решение, которое будет признано мировым сообществом. Нормальные, трезвые депутаты понимают, если нас соберут в городе Душанбе, под давлением очередной площади могут приняты антинародные решения. И единственное, Лельнабадская область осталась защищенной вот от этих митинговых и последующих за митинговой демократией процессов, которые переросли в гражданское противостояние войну. 196 депутатов, это абсолютное большинство депутатов, приехали в город Худжан. И у нас очень непросто начала работу свою 16-я историческая сессия Верховного Совета. И на 16-й сессии, когда шел вопрос о выборе нового главы государства, была названа одна фамилия – Имамали Рахмо. Вторая фамилия – Хаёев, он взял самоотвод. Оставался он один. Я так смотрела, ну, может быть, желающий захватить власть эти два года, которые нас вот так раскачивали, ну, выйди, возьми на себя ответственность. Да не нашлось такого. Вы думаете, просто так оппозиция сказала, ну давайте соберемся? Потому что они понимали, что они довели страну до последней черты. Мы стояли у пропасти. Это однозначно. Поэтому они сказали, давайте поедем, кого-то изберем, кто возьмет на себя ответственность за развал страны. Кто возьмет такую страну? Вот на этой сессии из них никто не хотел даже руководителем государства быть, потому что все видели, что не было государства, и что надо начинать с нуля. Единственный человек, который взял на себя полностью ответственность за будущее этого государства, это был он. За 230 народных депутатов Республики Таджикистан. На 16-й сессии Верховного Совета Республики Таджикистан присутствует 197. Бюллетень для тайного голосования по выборам председателя Верховного Совета Республики Таджикистан была внесена одна кандидатура народного депутата Республики Таджикистан, товарища Рахмонова Имамали. При подсчете результатов тайного голосования оказалось Рахмонов Имамали за 186, против 11. پیش از همه پیش روی خود ازیاد بگیریم
то мутади гардундан ҳамаи мо шишаи дари тобо бояд ёрубародар бошем, ҳамфикр бошем ва тамоми чораҳо бинем ки дар ҷумҳурӣ пеши роҳи хунрезӣ гирифта шавад. Варзан одамон мега аз мо вобастагӣ надорад. Не якхон, аз ҳар як шишаи мо зарари ҳам бошад вобастагӣ тамом дорад. Ҷонибдори давлати демократии ҳуқуқиноти дунёвӣ ҳастам. Бояд ҳамаи мо мақсад, мароми ҳамаи мо чунин бошад. Он сказал то, что ждал весь народ. Он сказал именно те слова, которые нам были нужны. Каждый сидящий в зале, каждый сидящий у телевизора поверил ему. Он говорил о мире, он говорил о согласии. Он главное назвал концепцию будущего государства – демократическое, правовое, светское. Он говорил простым, конкретным, красивым таджикским языком. Эта речь стала основополагающей в дальнейшем в его политической деятельности. На мой взгляд, выдержанный, нормальный, порядочный человек. Я так вот, как человек характеризовать, да, и с позиции, значит, чисто демократической, он избран всенародно, всем депутатами, 186 голосов. Это большая победа. Я как политик, будем говорить, и член парламента, признаю такую победу, и я желаю, чтобы эта победа была поддержана всем народом, всем противоборствующими сторонами. Ман аз жумлаи онҳои будам ки дар иҷлосаи 16-ум дар Хуҷанд ба сифати меҳмон иштирок доштам ва ҳамаи он суҳбатҳоро шунидам ва мидидам як гурӯҳе мегуфтанд ки хуб ин ҳукумат фарз карем як ҳафта ду ҳафта мепояд, як ҳафта ду ҳафта ҳам шояд пояда натавонад. Ман мехостам ки рафиқ Раҳмонов Имомалиро дар муносибати ба ин вазифаи ниҳоят олии ҷумҳурӣ раиси шӯрои олии ҷумҳурӣ аз таъкиди табрику муборакбод намуда ва корҳои ниҳоият вазнину мураккаби Имомалӣ Раҳмонов муваққатои калон орзу намуд. Прежде чем взять эту ответственность на себя, наверное, он понимал, и, наверное, как вам сказать, он был все-таки послан сверху, понимаете, нет? Ведь таджикскому народу просто дали этого человека, чтобы он решил эту проблему, вот эту, чтобы создал государство. Тагдир хамин будаст. Вақти нангу номус аст, чунки дар ин ҳолат ҳар як шаҳрванди Тоҷикистон бояд дар канор набошад. Ҳар яки мо, агар ба шарти барои пеши роҳи хунрезиро гирифтан саъю кӯшиш кунем, як ҳиссаи каме ҳам бошад, ҳиссагузорӣ мешавад. Ҳоло мо бояд, ҳама кӣ набошад, мо бояд пеши роҳи харобшавӣ, нест шудани миллат ва давлати тоҷикро пеш бигирем. Ман дигар мақсади надорам, тақдир будаст, интихоб кардан вакилони мардуми. Ман ҳаракат мекунам, ки бовари онҳоро ба ҷо биёрам. سوی وزمین ترین تکیه به خلق کردم با همه گروه من جدا نکردم من تقسیم نکردم اولین قدم هایی که من گذاشتم دست دراز کردم با مخالفین اولین قدم های روند صلح رو از جلسه 16 شورای عالی سر کردم دعوت کردم آشی آشتی دادم اکثریت قماندان هایی که
سینی یک دیگر جامی جنگیدار در میتاگو جام کردم گیرد آوردم بسیار سخت بود خطرناک بود یکی آوردم در زیر روزی که پرچم ملی رو قبول کردیم در همان جا در نزد پرچم اونا رو دعوت کردن که اونا به پرچم جمهوری تاجیکستان قسم یاد کنند که به وطن خود خیانت نمی کنند سلاح خود رو می گذارند دست به دست یک دیگر می دهند من همین چیز همین را خلق تاجیک درک کرد که رهبر جوان نه ترس دارد نه حراس هستی خود رو باشید چرا ما دستگیری نکنیم برای امومالی رحمان چی میروسی از شوروی رسید؟ جنگی برادر کش زیاده از 150,000 نفر شهروندانی کشته و به نام و نشان 55,000 کودک یتیم و بی پرستار زیاده از 25,000 زنی بی شوهر و بی سرابان مانده بیش از 1,000,000 گریزه ها زیاده از 10 میلیارد دلار حسارات اقتصادی ملی زیاده از 36,000 منزلی به خاک و خون و آتش کشیده هزارها مکتب و بیمارستان آسایشگاه و انشاءات سوخته و ولنگار ناامیدی و فردای زندگی 1400 سرباز و افسر جانی سار کرده و صدها میلیون خسارات حساب نشده جناب عالی امام علی رحمان تاجیکستان را با راه نو به پیش بردن میخواستند. بنابراین با چند نفر یاران خود به دوشنبه رفته در همان شرایط نهایت وزنین مرکب میتوان گفت که جان را به کف دست گرفته به جمهوری راهبری کردند و کوشش کردند که مملکت را از ورطه هلاکت بیرون آورند. В любой кризисной ситуации, в любой стране, тем более, если эта кризисная ситуация перерастает в гражданскую войну, в раскол в обществе, необходим для объединения этого общества, для восстановления страны и дальнейшего развития сильный лидер. Сильный лидер. Вот. И я думаю, что Иван Валерьевич Арипович таким лидером сумел стать. مردم حقیقت را فهمانده دارد. تهدید و خطرهای همون زمان را مردم را فهمانیدن لازم بود. این یک. دویمش. همون زمان رهبر درکار بود لازم بود که جان خود را بهری سرجمعی ملت تاجیک و امینگاه داشتن دولت جوان صاحب سمال تاجیکستان نیسار قربان خطر حد درزه بود حتی بعضی هم در روی هم گفتن که دو هفته پش این را میکشن این بچه جوان را میکشن همین خیلی هم قبضن یکی از ثابت مخالفی خب من هستی خود را در همان لحظه برای ملت خود بخشیدم من بسیار چیزها را درک نمیکردم وقتی که جلسه 16 شورا گذشت بعضن معلومات ها بعضن اخبارات های دقیق گرفتن بعضن دایره های معین حرکت در فکر و ذکری پارچه پارچه کرده و فرو بردن دولت جوان تاجیکستان را داشتن حرکت تکلیف ها شد حرکت پیشنهاد ها شد بود بعضن گوشه بعضن میتقه های جمهوری تاجیکستان همین گفت بود در ولایت سوخت که یکی از ولایت های آرامتر بود نسبتا آدمان پیدا شدند که این ولایت را با بهانه تشکیل کردن زون آزاد اقتصادی از مرکز جدا کنند در دهه انزاب ما یک پولی ماشین گذاری بود که سال 1966 با زحمت نهایت زیاد او را ساخته بودند
خائنانی همین ملتی تاجیک ما سال 1992 همین پولی ماشین گذر را ترک کندن. آنها نقشه های بسیار به عقلانه را اجرا کردن میخواستند. آیا ممکن بود که کپروک فاندریا را ویران کنند؟ مقصد این که نماینده های حکومت مرکز به شهر خوجند نبیایند. عقلش نمیرسید که برای به خوجند آمدن فقط راه زمینی است، راه هوایی است، ده ها راه دیگر است. شهروندان زیاد خانه و دری خود را ترک کرده از جنوبی مملکت به شمال حرکت میکردند. گذشتنی دریا برای کودکان و پیران سالان خیلی دشواری می آورد. Интереснейший случай, о котором никто не знает, я сейчас хочу рассказать вам. Мне было поручено начальником Генерального штаба Российской Федерации расформировать воинскую часть, которая находилась в Табашаре. Там было более 1000 стволов оружия, пулеметы, были боеприпасы, то есть целый арсенал. Когда я отправил туда колонну для того, чтобы вывести, в то время там губернатор был Хамидов, вот, он сделал все, чтобы моя колонна не прошла и не забрала вот эти оружие и боеприпасы. Они хотели это оружие захватить практически и вооружить вот этих молодых людей, которые не понимали, что происходит, которым навязывали совершенно антигосударственные вот вещи. Я тогда позвонил ему, Мавлиду Шариповичу, и говорю: «Мавлид Шарипович, что будем делать? Вот такая ситуация сложилась». Он мне сразу сказал: «Вертолетами, все оружие и боеприпасами забери вертолетами». И вот мы автоматы, эти пулеметы, вертолетами все перебрасывали. Если бы это оружие, боеприпасы остались там, они бы, конечно, достались тем людям, которые были против власти. И вы представляете, что бы могло произойти? Ну, там же были и люди, которые не хотели уходить от Таджикистана, правильно, да? То есть сталкивали людей. Я об этом и говорю. Вот мы почему-то привыкли ценить там руководителя, который там во время боевых действий там уничтожил противника. А почему мы не говорим, когда благодаря действиям руководителя не убили тысячи людей, а сохранили этот жизни? Вот как раз это, здесь и произошло этот случай, когда благодаря вот Имам Али Шариповичу, вовремя отданным указаниям, оружие было перебросено по воздуху. Вот на всех совещаниях, на которых я был, это было главенствующее, вот зеленой, так сказать, нитью шло любыми путями остановить кровопролитие, чтобы не гибли люди. И он ставил задачу министрам силовым, я присутствовал, я знаю, я видел, всем ставил задачу. Вторая задача – накормить людей, чтобы люди не были голодными. Вот. И третья задача – шло же формирование органов власти, ведь практически он с нуля начал, вот, как говорится, шалаш поставили, да, и строй государства. در آن زمانی پریشانی باقیمانده های ارتش شوروی در دشت و کوه پاره های تاجیکستان به فرمانده و سرسام بودند.
جمهوری تاجیکستان در بین کشورهای اتحاد شوروی یگانه کشوری بود که پس از برهمخوری اتحاد شوروی از قواهای مسلح آن چیزی به میراث نگرفت. پرزیدنت مملکت محترم امامعلی رحمان بنیاد قواهای مسلح جمهوری تاجیکستان را در جای خالی از صفر آغاز نمودند. 5 دکبر سال 1992 رهبری دولت یکی از فرمانهای اولیانشان را در باره تشکیل کردن قسم حربی 3571 وزارت کارهای داخلی امضا کردند که منبعد گواردی پریزیدنت و حاضر گواردی ملی در زمینه همین قسم حربی به وجود آمد. بعدان قریب 3 ماه نگذشته ماه فوریه سال 1993 گفتند ممکن است که قریب در جای خالی و نبودن یگان خیل بازه مادی و تکنیکی قواهای مسلح تاجیکستان تشکیل شد که آن برای به ترتیب درآوردن وضعیت داخلی مملکت خیلی سهم کلان گذاشت. Можно как угодно красиво, четко сформулировать, создать, сконструировать. Но если нет мира и согласия, все это в любой момент может опять развалиться. Нома с 19 марта 1994. چند است که ما خواهرمون سهیلی را جستجو میکنیم. ما به افغانستان گذشتیم. سهیلی در لبی دریا ماند. و وقتی که چیرپرانی شد، همه چیز مول مردم، چیزی که داشت همش همون. فقط جانو به سلامت بردن خلاص. وقتی می گریزه، می دوه، می برویم که تراکتور ایستادگی هم، پرسیبو موندگی همه بالای پرسیبو ایستادگی. کودکم نو مجبور بالای همون پرسیبو دا بار کردیم. گریان و نولان مو رفتیم. خونه ها آتش گرفتن. من همه حولی ندگاه و گوسفند موندیم برمدیم رفتیم. لبی دریا در قریب 70,000 آدم بود. مجبور که شدیم تمام ترکتر ماشین هایی که برده بودن مردم رفته بودن مردم همونو رو ما بلاناشون ها گرفتیم کمراشون ها دم کردیم در بایشون تخته بستیم کمه راست کردیم و به نمو تاریخ مردم گذشت از دریا. او چیزی بود که سناریاد میزد که اما خیلی در بلای یک کمه روز کردگی 20 آدم بود 15 آدم بود او شم با چشمون دیدیم که همه همون در دریا غرق شد رفت. مرده ها در لب دریا من همیتا قطار بودن گشنه ها قطار بودن می تلبیدن نون نبود بخورن آب نبود بخورن از دریا او سو دست لیج رفتگی بودن. اویلای را دیدیم که وی زنک حامله دار بود وای درد کودک گرفته وای باید تولد کنه یگون جوی نیست که وای یا پناه کنن و یا ای گرسنگی به نهایت تنقیسی میکشیدن همین خیلی پخته وقت وای زمینو در پخته استودگی بود نوچینده بود هم پخته را چیندن بسیاری آدمو هم خیلی تنو کردن موندن غذا را دستو شقتی کنده گرفتن هم خیلی اکو وای پناه نمی کرد به هر حال اکه یک پناهگاه برای همون زن مهیا کردن همی مردم و زنک ایگشنگی قوت نداشت که همون کودکش به آسانی تولد کنه خیلی به یک مشکلی ها کودکش تولد کرد پس از چند دمی دقیقه زنک باید وای کرد چشم دنیا پوشید هیچ گوه همی واقعه از یادم نمی رود زنی بود که اگر سه کودک بود ایس یک تا هود دیگه نه هود زنه که بود که گفتم که مگه گفتم که مگه چهار کودک برده تشه آورده تکش نه آورد زنه بودم که دلیه اوی دریا زایدن فرزن نه آوردن به وطنه من یک لحظه رو واقعی که در همین سرحتی باید امروز ناهی شرطور قباریان آن طرف افغانستان یک چیز میبینن این در گذیت یک جورنالیست دواچشمانی خود در میجومد یک زن می آید که کلی بچه سینی مادرش را مکنیس دادد اما سینی مادر مرده را مکنیس دادد به جای شیر حلال مادر خون مادر را مکنیس دادد آیا این وزنی نبود؟ امین مثل یک سیل بود نه امین سیل برین امین مردم میخیست و
ما هم میگفتیم که اگر ما هم در همون قریه میبودیم ما هم خیستم میبرفت میگرختیم چون همین واسواس وحیم کلام بود دیگه آمده استودیان زیر کرده استودیان همین مردم چیزی گرفته که تونست شک گرفته لبی دایر رو آمده خودش پرتفت برفته بود یعنی اکثریت مردم مردم بیگنو لیکن از ترس و وهم جان خود را سالم کنیم گفته گرختگی بدن اوسید نو دیدن نموند همه مو اوسید دیدیم همه یک ضرر دیدیم اگر ای بچه ندیده باشی ای دخته دیدی ای دخته ندیده باشی ای زن دیدی ای زن ندیده باشی ای پدر مادر دیدی مردکو خچون همیجا بدن زناشو در یک کجیگا بودن دختراشو در یک دستی یک ناکسیگا بدن پدرو قما بدن مادرو قما بدن همه همینو رنگ یک غم بود همه مردم داد میگفتن انا میتن می اومد میگو که دختر یوش کلم داری دختر داری ته بایا از این دهشت میشه بروی مرد از این دهشت میشه که مرد همیجا دست و پاشو بندن اویلا و کلینش زینا کنن از این دهشت میشه بایا من شوهرم گفت که افغانستان میگذاری من گفتم نه من نمیخواهم افغانستان رفتن وطن وطن شب شد آوردن قایق را مجبور مو کردن سوار شدیم رفتیم یا اوه میگذرنه دو اوه مو حیرون بودیم یا اوه چی باشه یا که دو اوه و چی باشه من گفتم ممکن یا اوه باشه که به تاجیکستان قریب باشه دو اوه ممکن دورتر باشه دیگه من پس نگردم من یا اوهش میرم گفتم یا اوهش که وقتی میرم باین جنگل یا گون چیزی دیگر نیست سه روز بولاکو گشنه و تشنه در بغلی من مونده وقتی که افغانستون هم میبینیم کداده حیرون مونده دیوالا گشتگی یک دهشت بود همه آدم من همیتا گریسته گریسته رفته ایستا بود باور کنه او روز پروردگار کدیمه ندیده است دیگه نبینه اما توی دگیه هم دیگه نبینن همه گذاشتن افغانستان رو دیگه نرفتن گشتن خونه آمدن که ما رو ایچی نمیگه ما ایچ گناه نداریم سه بچه گشت اومد اینجا بعد یک مون میگردیم این نه بچه های نه خونه های نه داره هم را زدن همه هم که در غمی همون سه بچه بچه هم گشتیم این کدمان در دوست چی بیل در دوست مرده کفتیم اوه ای روز را خداشون با هیچ سر هیچ بنده را نیاره خداشون دنیا را تنچی بتیه هیچی بودر امره هم زگر خونه شوه سی بچه اصونه بچه مخده دوازن یک تا بیزن وحشت جنگ مادران را مجبور کرد که از فرزندان خود دست بکشن در سایل دریا کودک فروشی سر شد می اومدن بیا فرزندتون را فروشه ما نداره شما اگان صاحب نداره کین گه میکنه این فرزندش مورا هر روز در افغانستان 10-12 فراری جانش را از دست میداد یک روز زیاده از 30 نفر را در مزار کمپیسخی به خاک سپاریدند هزاره هزار مرده است گوریستان های نو پیدا شدند. هزار ساله ها بگذرد ملت ما را تهنه میکند. هر یک نفره که گذرد میگد این گوریستان برهزه های تاجیک است. این ننگ بر ملت ما نیست. همون قبرستون بچه 10 ساله من خواهد هر جشن استقلال من یک بار گریم این برای بچه غریب خواهد شکر به همیش هم شکر ای روزه که افغانستان اومدم هر رهی گشتگیم فقط یادم در بچه غریب خواهد میرم تمام
برگردانیدن فیراری ها کار مشکل بود. ترس و هراس و تهدید های ساخته آنها را پیچیده بود. می گفتند وطن آرام نیست. آسایشتگی که می گویند دروغ است. هر پگاهی ما یه بار گریه میکیم. هر پگاهی ما خطر غمی نمدیدیم. ما پر غمی نمدیدیم. خیالی کم که همه آدمی غمه ندیم. آدم هر کار در سر آدم میوید. میگه اگر شبی تاریک اخیرش سفیده. شبی سیاه اخیر سفیده. اخیر میشود که میگوتیم یک دولت یک آدم ببراخی دولت ما را محافظت کنه و ما را بگردونده برا با وطن. همه یه معاملی را بجه کرده. نماینده روی کرده. مردم طلبید که بیای وطن تو وطن تو. که اینجا هیچ کشماری چی نمیگه. گریزوهایی که سالی 1920 رفتن حالی هم به وطن هم. حالی هم نونگردو هم. او ما را دیدم کنم که پاچه تو عوض تو کرد ببه وطن تو نوباد کنه. حالی ما به وطن هم. ما باغ راغ نداریم. خونه و در نداریم. این ما حالی هم من تسرگردونیم. بره به وطن تو. رئیسی شروع حالی گفتن که ما باید یک گروه کاری فرسانیم در خاک افغانستان. کوشش کنیدون همین مردم کسی که تاجیک دیدیتون همین دلش گرم کنیدون اساسی وظیفه اساسی فهمونیدون که حکومت قانونی همین لحظه در فکر اون هستن که تاجیکو را پس برگردونن به خاک تاجیکستان هیچ کس باور نداشت به همین کار اکثریت تاجیکو در همین دشت بیابان یک شهرچه ساختن و در حدود 36000 تاجیکو همونجا буду бож доштан. Рухияи маънавии гурезовои Тоҷикистонам бисёр ниҳоят дар сатҳи паст қарор дошт. Ман дар ёдам аст вақте ки якумин маротиба мо 12 феврали соли 1993-м бо намояндагони гурезои Тоҷик дар дафтари Милали Муттаҳид дар Мазори Шариф вохӯрӣ гузарондем. Гуфтан мумкин аст ки онҳо намехостанд ки бо мо гап зананд, ягон муносибат кунанд. حتی میگفتند که نو خبر شدیم این نیمی مردم در دریرو رفت نیمی شکشتند ما این خیلی حکومت نمیشناسیم گفتند اولا خیلی پاسخ بود و وقتی که ما آمدیم در حدود یک 15000 نفر همین سهل برون در یک جایی کشد ایاته همشان جمع شدن و صحبت کردیم اما استفاده آمدن ما پرسیم که پدر شما از کجا ما قرون تپا ما قوم سنگیر میگه که از غرب اومدیم زندگیتون چخیت بود از زندگی ما خوب بود لیمناری داشتیم پنج فرزند داشتم پنج خانه پنج ماشین اون من زندگی من از بود خد دولت به شما چی بدی کرد که شما بر زید مو دولت خیستیتون اما من پیشم با سوال کردم جواب دیتو خب کردن بعد فهمیدیم که اکن من گیده اطرافانگی با بچه های جوان در همین تاکید کردن که سوال با جواب ندید و تحت فشار بودن خیلی گفتم که این صحبت های با خیماندهش بود با از نو همین مسئله رو میبردارم که مردو یک چه دیستانون زن ها آمدن و بعد احاطه کردن هم چهار نفر بودیم وقتی که داخل شدم که من گفتم که چی کار نکنن باید آرام باشیم حتی بیل که تیز ننم آرام باید باشیم شود همین زنها رو وقتی که آواده با ما حمله کنندن زنها آمده همین در روی انجام های ما توف کرده ما را لیکن خود ما در دست داشتیم و هیچ عکس العمل نشان ندادیم بعد یک موجی همین نوارامی گذشت که بس ما بردن نشان دادن زندگی مردم بودن بدترین شرط به زندگی کرده بودن بعد چکلی که میگن کم کم بعد یخ اوب شدو علاقه اویستا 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 بعد با ما نزدیک شدن خیلی در وقتی صحبت بعد پیشنهادهای خودشون گفتن گفتن که در اینجا پشت نیست یکان علاقه ما با خیش تبار ما نداریم در همین رادیوی تاجیکستان یک برنامه کنیم که
мо бутони тавассути ҳами барномаи радиои Тоҷикистон авлоду наздикомона дарёфт кунем, суҳбат кунем, дар бораи вазъияти ӯ ягон маълумот дастрас кунем. Бо супориши Имомалӣ Раҳмон дар кумитаи телевизион ва радиои Тоҷикистон барномаи махсус Хоки ватан ташкил карданд. Инҷо душанбе. Ассалому алайкум, ҳамватанони азиз. Аз тариқи барномаи Хоки ватан ҳар рӯз чӣ намояндаҳои давлату ҳукумат ва чӣ намояндаҳои халқи оддӣ сухаронӣ карда ба мардуми фирорӣ мефаҳмонданд ки вақти баргаштан шуд. Худи ҷаноби Олӣ ҳам чандин маротиба ба мардуми фирорӣ муроҷиат карда буданд. Бародарону хоҳарони дур аз ватан, ба ватан баргардед. Мо ба шумо кӯҳи тило ваъда намекунем, аммо як бурида ноне ки дорем якҷоя мехӯрем, як қатра обе ки дорем якҷоя менӯшем. Шуморо хонаатон, заминатон, боғатон, мактабатон ва хешовандону наздиконатон интизоранд. Рӯз тове ки радио радио бидем мегиристем. Ҳам дастурхон ҳамин тит табзем ки радио сар мекаркурад. Дастурхона мемондем, меумадем ки мегиристем. Намегирист барои ватан, барои шаҳидот, барои зиндагӣ пит пит. Намегири ала. Дар дили тамоми мардум, дар дили тамоми мардуми муҳоҷири тоҷик як умеди ба оянда, ба ватан зинда шуд ва мардум ба ҳамин чиз зинда буданд. Без возвращения беженцев о каком мире можно было говорить? О каком согласии в обществе можно было говорить? Но это возможно было бы осуществить при наличии абсолютного доверия беженцев к новой власти. И это доверие было прежде всего к Эмомали Рахмону. Мардум худашон бо забон омада мегуфтанд, ки ҳақиқатан як шахси ёфшид, ки моро расман даъват мекунад. Вақте ки шахси аввали даъват Тоҷикистон моро даъват мекунад, мо чаро пас нагардем? Ҷаноб Олӣ, на танҳо шуморо даъват кардистон, балки дар мантақаҳо, дар ноҳияҳо, дар қишлоқҳое ки шумо зиндагӣ мекардем, вазифадор сохтан амнияти Тоҷикистону, милитсияи Тоҷикистону, масалан, ҳукумати маҳаллие, ки шумо кӯшиш кунед то ки вақте ки ҳамин мардум баргаштан сар кунад, аз сари як тиш як тор мӯй нарезад. وقتی که من میرفتم با نزدی اون مردمی که از خوک افغانستان برمیگردونیدی خودشان وزیدگی قایندهشان باور نداشتن ترس و وهم بود ایسی ناباوری سطح بلند قرار و بعضن حادثه های سخت همه شد افسوس که آن زمان نه در همه منطقه مطبق خانون های عمل کننده فعالیت میکردن لیکن آیسته آیسته آن حکومتی فلج گشته مقامات و ساختارهای دقردار آیسته آیسته برقرار شده حیات را با مجرای معین مجرای که آرام برده رسانید و این پیشروی هایی که امروز شده ایستاده است از شهادت علن وحدت ملی و سرجمعی ملتی تاجیک است. آرام میشود. ما هر کس وطن رفتن میخواهد. کینجا اسلام میخواهد. حالا این وقت چه است؟ برای همین یک چند وقت همینجا زندگی میکنیم. آرام شد. راه ها که شده شده میرویم. مقصد اساسی یک چیز بود. برگرده آوردن گریزه. وقتی که این шаҳрвандони тоҷик ки баъзи гуриза баргашта мерафтанд, он чи ки бо чашми худ дида буданд, мегуфтанд, агар хоки Афғонистон агар аз тило ҳам шавад, мо баргашта мерем. Онҳо медиданд, ки деворҳояшон гашта, ҳатто як хишти обод дар ҳамон хонаҳошон намонда буд. Аммо тасмим аз ҳама муҳим буд. На хонаи обод буд, на кӯчаи обод буд,
همه دل شکسته، همه خانه خراب. ایه خونه را علاق زدن، چیز چوره را پردگیشون را بردن، همه خونه را علاق زدن. میایم که خوکستر هیچی نیست. دیدیم نمید افغانستان تا حاضر در پاکستان زیاده از 6 میلیون افغان زندگی میکند، در ایران 3 میلیون زندگی میکند. این امن اساسی وای هست که از همه از قطار همه بیویک استخدام کده ویربوف کده افغانستان نوتینج کده گرشیان جنوب بولی همون وقت ساعت عجیب شد بیند که دور اندیشگی عجیب شد. یکون کس مشاور نبود، هیچ کس اصلا همین نگفت که همین کار را کردن دکار. خودشون با همین با درک و دانش خود همه را فهمیدن که تا گریزه ها را نبرویم پرابلم ما زیاد می شود. تمام همین رهبری افغان، رهبری مرکزیش هم می گفت که عجب می گفتن که شما حقیقتا به یک کار مهم کردیتون که همین آمدگی آدم های پسگیران برفته استادیتون. از روز اول سیسی تاریخی 16 شروع اولی تمام تدبیرها را انجام که مردم گریزا را فراری را به وطن برگردوند. ما عاقبت های بعد این کار را حس میکردیم که عاقبت به نیکی نمیآورد. برای همین تمام چاره ها را انجام که در آن وقت وجود داریم در دو سی سال ما کاری هموطنانمان را از جمهوری اسلامی افغانستان برگردانیدیم. و مشکل دیگرش آن بود که صدها هزار منزل اسکاماتی خالقگار شده بود. برقرار کردن، مردم آورده جابجا جا کردن و شکرانه که امروز ملت سر جمع است. Это был очень непростой процесс, но очень важный. Это уникальное достижение таджикского народа, которое было инициировано главой государства, лидером нации Эмомали Рахмоном, о котором говорит не просто таджикский народ. Он является примером для Организации Объединенных Наций. На мой взгляд, созмоне миллиали мутает, гуфта буданки, тарлихи джахомба, аввалин давлат Таджикистан, аспай гурезой хучу. Дунья ба Латинская Америка, Африка, Осия, тамом мамлакатой ки джанг буд, гуризов бромда мерафтан, давла дорой рохбаро, аз паи амин гуризов худошо намешуд. Хидмате ки джаноби оли, ба хотири ороми, осудеги, баргардундани мухаджирин, кардас, ире каси не гуфтана метона. Ва и хидмате бзирге ки, جناب در حق ملت کرده است. من فکر نمیکنم که ملت تاجیک تا وقتی که هست انشالله هزار سال ها هست این خدمت کو فراموش کنه، چون که در تاریخ ما یاد نداریم، همه صاحب عقلیم شکر خداوند، ما در تاریخ یاد نداریم که ملت گریزه را رهبر دولتش با آغوش کشاد پیشواز گرفته باشد، با آغوش کشاد در وطن جا بجا کرده باشد، سر تفلاشون دستمال کرده باشد. من هرگز اینه فراموش نم که در نمازان در آش مینم برای اولین آدمی بود که شخصی به پدر به صاحبی من ای دستی من گرفت، آغوش کشید، بوسه کرد، گفت خواهرم گریه نکن، من فرزندای تو را نمیپردم نگاه می، همین برای من یک حلاوتی خوشبختی بخشید. Thank you.
سوندال دشوار در دوشنبه انجمن تاجیکان و فارس زبانان جهان برگزار شد. اونجا مهمان ها خیلی زیاد بودن، از افغانستان، از ایران، افغان های بیرونی، ایرانی های بیرونی که از تمام گوشه و کنار دنیا آمده بودن، اونجا حضور داشتن. من با کمال ممنونیت حضور میهمانان عزیز را خیر مقدم میگویم. اشتراک شما در این انجمن بیانگر یکدلی و احترام صمیمانه همزبانان و تاریخ و فرهنگ وطن باستانی ماست. تاجیکستان خانه امید همه تاجیک ها و به طور عموم همه همزبانان برون‌مرزی ما شده می تواند. پرزیدنت گفتند که تا یک نفر تاجیک، تا یک نفر تاجیکستانی بیرون از سرحد تاجیکستان اذیت می کشد و عنوان فراری گرفته است، خواب من نمی برد. در پالوی من یک ایرانی از سوئیس آمده بود، یک بار دیدم که آب چشمش ریخت. من گفتم چی شد؟ گفت که ما میلیون‌ها بیرون از وطن هستیم. من بگذار که موقع داشته باشیم در کشورهای دیگر هم، اما یگان حکمدار ما همین گفت را نگفت که تو یک ایرانی یا تو یک افغان در بیرون است، خواب من نمی‌برد. این مرد گفت خدا به شما داده است. Когда в человеке, в руководителе заложено желание создать условия мирной жизни, он готов со всеми работать для того, чтобы жизнь в государстве, жизнь среди простых была людей лучше. Он только поэтому предложил им, говорит, давайте вместе созидать, давайте вместе работать, хватит воевать, хватит ругаться. Вы понимаете, как это сложно переступить через вот эту обиду, через потери. Но это надо было сделать. Надо было с этой стороны найти людей, которые согласились бы сесть и хотя бы посмотреть друг другу в лицо, в глаза. Дар шахс имамали Рахмон, який аж шахсатой бужурги, мирити худро мебинем, ва он корхой ки кардан, ва имрур мана мо пешвой милат мегуем, мо баят омилхой хамин به همین نام بلند صاحب شدیم، امام رحمان رو باید دانیم. اولا همون دوره نهایت سختی جنگ شهروندی رو شکرانه تینش کردن. البته یک بار آن سال 92، 93، 94 آسان نبود. برای آن که باید مقصد مرام، باید سلو وعدت آین 8 مراتبه من امام علی رحمان با صدر قوه هایی که من خیلی مخالفی میگوتم سید عبدالله نوری وا خوردم. این وا ها گاه در شهر اشخابات، در بشکک، در اسلام آباد، گاه حتی در یک جای خیلی مشکل گذاری دیهی وزین افغانستان خواسته با ملامت. حتی بعضی شخصان گفتن که به امام رحمان مسئله را که اونجا جای خیلی وزنین، اونجا نره بید، یه شرایط وزنی کوهی، اما گفتن که نه، من برای خلق و ملتم، برای پایداری سور و گوجایی که باشد برم تا که مقصد اساسی ما این به دست آوردن سور و وحدت. در خود افغانستان آرامی نبود. از آسمان تیر و تفنگ می بارید. سید عبدالله نوری باور نکرد که در همین وضعیت امام علی رحمان با ملاقات او می آید. بنابراین 14 ساعت دیر آمد. به همه این نگاه نکرده
امامعلی رحمان با کمال تمکین و صبر و طاقت منتظر شدند که در اینجا با او گفتگو کنند. از روز 3/3/16 تا امروز اظهارات کردیم که پا مناقشه های بین تاجیکان با راه گفت و شنید حل و فصل میکنیم. ما یکدیگر یکدیگر مون را بخشش میکنیم. ما ملت مون را صاحبی میکنیم. وطن مون را آباد میکنیم. بسیار مشکل است. بخشیدن گناه یکدیگر از این ده مشکل دیگر نیست. فقط جوان مرد، فقط مرد میتواند که گناه یکدیگر را بخشش کند. Он говорит, нам не простят потомки. Нам не простят наши дети, если мы сегодня не откинем свои обиды, не отбросим свои амбиции и не подумаем о своей стране. Мы должны это сделать. Соли 1997 дар шахри Москва байни хукумати Джумхурии Таджикистан ва оппозицион қарордади сулҳу салоҳ бояд имзо мешуд. این گفتشونید خیلی مشکل بود چون که در آن تقدیری تاجیکستان حل می شد. گفته است لایق که جنگی بنیاد سوز ما بگذاشت سوز درین تیزار ما آمد شکر که آمد. Это был такой праздник души. Поэты, писатели, ученые, просто простые люди. Они все хлынули на улицу Душанбе и радовались. И я вспомнила, как радовались окончанию войны 45-го года. Как люди плакали, когда объявили о том, что победа. У нас был мир. مردم تاجیکستان از خورد تا بزرگ سیاست پیشرفته رهبر جوان دولت را در همان شب و روز وزبی دستگیری نمی کردن ما به این روزها نمی رسید و بسیاری ها امید هم نداشت باور نداشتن که ما در تاجیکستان صلح می شود باز ملت سرجمع می شود ولایت قانون تنمی میگردد باز حکومت میشود پارلمان میشود ساختارهای دولتی میشود. Он действительно основоположник мира в Таджикистане. Скажу сразу, я являюсь представителем Российской Федерации. Я люблю таджикский народ, я люблю Таджикистан. И я всегда с точки зрения критики воспринимаю то, что происходит в Таджикистане. И когда я вижу, что вот это все расцветает, все как бы становится лучше и лучше, мне это приятно. Мы создали платформу, мирную платформу для реализации теперь важнейших социально-экономических проблем, для проведения и продолжения важнейших экономических реформ, которых ждала страна.
است. هدف استراتژی ما از مبحث کامنیکاسیونی رهایی بخشیدن مملکت. علاقه ما یک شاسون پیش با سه روحوی ماشینگر از یک جمهوری سی پارچه تقسیم و یک کشوری واحد تبدیل یافتیم. این هم ادامه همان است که با سه روی آهن هم نیست تاجیکستان امروز یک منطقه بزرگ خود با مرکز پیوست میگردد و آینده ما تاجیکستان رو با یک کشوری ترانزیتی تبدیل میدیم. ما با همین روزها رسیده ایستادیم. برای تاجیکستان لازم است امروز یک راهی آهنی که تاجیکستان را پیوست میکند به دیگر کشورهای دنیا یا که به بندرهای غرب و بحر برآوردند. این بسیار حیات مهم است در آینده برای تاجیکستان. ما درک میکردیم که به بنیاد را کشور پیش نخواهد رفت، چون که راه یکی از وسیله های اساسی پیشرفت مملکت است. ما 70-80 سال در زمان سویتی زندگی کردیم. شوروی دولت ابرقدرت بود، اما نتوانسته بودیم همین نقب انزاب را بکنیم یا اینکه نقب دیگر را بکنیم، با صفت بین المللی این شاهراه ها را ساخته باشیم. ما این را در دوام خب همین زمان استقلالیت همون ساختیم. امروز قدر را نگاه میکنم، این ماشین ها پشه بر این گذشته استادن. اون وقت اون سال ها از زمین نوه شغنون از جماعت پرشنف تا خاروخ بعضا پیاده روز استرادگاه می آمده می رفتیم، یا یک ماشین گروزوا اگر دچار می شد می رفتیم اونجا. آز بعد ساختمون روی کولاب و زغر بدخشان کلمه وقتی که این روک شده شد، مردم اکنون مردم بدخشان پگاهی از خورغ می روند شهر دوشنبه به با روز دیگر می بیانم اینجا با. مگر این خدمت نیست می هر بوری که مو از خورغ به دوشنبه می رویم بر می گردیم، از اون طرفی دریو نگو میکنیم، او طرف هم خوش تبوری مو هست. لیکن در دوام 25 سال استقلالیت زندگی مو چقدر پیش رفت. یعنی مو دیدیم که برکت وحدت، برکت استقلالیت، مخصوصا مهنتوی شبون روزی پیشگوی ملت، روحبری دولت مرو با سویل مرود مقصود، با زندگی شویسته، با زندگی ارزنده، با زندگی عبود. من امروز ارزوی خود رو عملی کرده میتونم. باقی که امروز مو دیده استودیم شما بینیم چقدر زیبو هست. خورسندم از اون که زنی تاجیک عشق شادی میروند، نه اینکه عشق غم، برای صلح و امانی، با اساس گذاری صلح و وحدت. پرزیدنت محترم، تمنای آن را میکنم که دائما سربلند باشند، آبروی و اعتبار و نفوذشان از این هم زیادتر گردد. به جناب عالی، به پیشوای ملت تاجیک عمری درازی با برکات خواهانم. بگذار آن کس بر سر ما همچون درختی عظمت باشند و ما در زیر سایه آن کس آزادانه حیات به سر بریم. Я всегда думал одно, когда этот вообще человек спит? Он вообще когда-нибудь спит или нет, я думал. Я удивлялась, как часто он выезжал в различные регионы, независимо от того, кому они подконтрольны. Неоднократно на Памир, вражескую зону, Сукт, Хатлон, Гисар, Тацунзаде. И выезжая там, он как бы советовался с народом и проверял свою позицию, свои мысли. В 1995 году в июне месяце было. Как зима вот такой погоды.
Вертолет оттуда пролетел и через несколько минут возвращался. И здесь посадка делал вертолет. Потом пешком несколько человек ходили к нам. Мы же в лицо президента тогда некоторые знали. Вот президент идет, президент идет. Все удивились. Вот сколько лет был, ни один человек из СК, из Совета Министров Союза СССР не был здесь. Когда президент здесь попал первый раз. Потом он сказал, несколько дом пригласил, сказал, я дома врача пойду. Зашел в этот дом, вот так. Потом зашли мы в этот дом. Президент зашел, Коимдотов зашел, и Курбанбайкен зашел, и я зашли. И здесь он сидел, эти курпача. Тогда был новый, вот 20 лет уже прошел, старый стал. До сих пор мы это храним, это как на память. Вот. И здесь сидел, потом с этим чайник держали. На этот чайник президенту чай делали, на эту пиалку чай налили, президенту дали. До сих пор этот чайник и пиалка тоже храним мы. Он здесь колыбель был, вот здесь как раз. Когда они вот здесь сидели, он начал плакать, президент близкий был вот это, он колыбель сразу качал, начал качать. Вот. Потом он перестал плакать. И ребенок тоже перестал плакать, потом оставили, смеялись. Здесь уже люди собирались. Здесь. Вот этот мальчик он был, когда на колыбели вот это был. Сейчас он уже взрослый стал, до этого мы... Машины готовили, он когда чай пили здесь, организовали машину Нива. Одного баллон взяли, другого еще запчасть взяли, оборудовали. Вот на Нива его отец, вот этот парень, отец тогда Азимов Джурабай был. Вот, вот эта Нива тоже сейчас это, на консервации, уже не работает. Вон, на память пусть будет. Когда-то президент на эту машину сели и здесь постоянно ставили. Вот он каждый год, вот, какой праздник будет, обязательно его президентские машины мы показываем в джамаате, вот какое мероприятие будет. Он бесценный. Я его не продаю. Если смогу, отвезу в Душанбе, ставлю на музей. Все, больше никаких планов нет у меня. А то бы я хотел продавать его, давно бы продал. Эта машина тоже как история, да? Вот как наш уважаемый президент прилетел сюда, стал историей вот его приезд. Потом вышли, как раз на это место, где вся съемка идет. Здесь президент, вокруг президента мы стояли и фотографировались. Тогда очень трудное время было. Пацаны пришли босиком почти. Голые, почти без ботинки, без ничего. Президент очень хафашут. Он очень переживал, когда вот это... Президент сказал, терпите, терпите, будет хорошо. Он это слово до сих пор у меня уши стоит. Мы действительно терпели и уже хорошо стало. Мы довольны. Потом его провожали на машину Нива и отправляли в Мурга. Это Маала потом мы стали называть Маала президента. Вот эта машина остался в музее. Ага. А вот эта машина, которая рядом стоит, это машина подарок президента вам за ту услугу, которую вы оказали 19 лет тому назад. Большое спасибо, я не думал этого. Берите. Мое поздравление. Спасибо. Thank you.
Даже не думал, я получаю такую машину. Уважаемый президент мне подарит машину. Я просто хотел передать отцовскую машину на музей, когда наш уважаемый президент прилетел первый раз в Мургабском районе. Вот это стал как легенда и история. Вот эта история должна была сохраниться. Я приехал, думал, сейчас сдам машину и пойду где-нибудь такси себе на дороге держу, пойду домой. Можно я маму звоню? Апа, о, апа. Сүйінші өріңме машин алдым. Президент бізге машине берді, а? Жаңы Нива берді, апа. Ескі машинені музейге бердім. Құда мәрекісі. Құда мәрекісі. هر ولایت و هر نایه میبینیتون این قدر امارت ها برای کودک ها، برای دیگر چیز ها، برای خواجایی، برای دیگر شده استوده است. امین از شرافتی که مبارک شما همه این دسته ولی نوبانی بلا شما هست؟ چند سال شما شما؟ وقتی که من مشق رو سر کردم آنقدر شرایط خوب نبود تالارهای ورزشی نداشتن تنقیسی میکشیدن هنگام تمرین تالارهای ورزشی ما چنان میده بودن که خطهایی که از مرز باید نبرای در دیوال کشیدگی بودن حضور در همون صنف نشستم که ما با همراهی امام علی رحمان ده سال ما در همین صنف یک جای خوندیم من در این پرته من نشستم با همراهی رفقم امروز در همون این پرته اینجا در امام علی رحمان نشستم نصیب بده ده سال در یک سن خوندیم در همین جای خیلی اسپارتی مکتب چوی تامی رایان شد مکتب رقم یک ده و ما اونجا فوتبال بازی کردیم من هم پولو زشید نیم و همین باور که همه سه هم تو موبایند مرکز استادیون در نمیمونه همین چی خیشید همین جزد باور که در همین وراتای قطیم و کمند بازی میکرد کدوم مکتب بود دوید دوم نیسه همین روست دارو من ما همون طرف در دریتر دیسیشش در معلیم رجب فوز در شلاخ اخصو نشسته همجا هم دستو همین خیلی کده برمانده دو وقتا مایدون صدیون اومد و ایدس گرده گفتا گیره نویسین کمانده نویه ده خیلی شام قد قومت بوش بالا بود اخی این ایمو در هم وقت شام بالا بود تو سیفی هفت هشت اگر خدا دروگ نشه یومد رحمان سپورده حواس نداشتن اول ما جایی پانوی نیست بعضا اگر
команда دو تقسیم میشیدیم برای بازی کردن فوتبال یا والیبال یا بسکتبال یکی ما با دو باین مونده ایم ولی میافتید ما نروزی میشنفتیم در کومیست یا خیلی من علیش میکردیم یا تای دیگه بیو یا بوزینگار دیگه بیو رو قطعی بوی میدی همه قدر حرکت کردن که بوزینگار فوتبال والیبال بسکتبال پیش پیشیدن ما دیگه حرکت میکردیم که کمانده مونده باشم سوخوی اولی نوادو، اومد خادری سنتکور خیلی پس شده بود. برای اون که سنتی کسبی با کس امکانیت زندگی خود رو پیش بردن رو نداشت. و من شاهد اون بودم که اکثریت متخصصانی که مسکو رو تموم کردن یا که اومد یک چهره های نمویان شده بودن در اختصاص خود، اونها همش در بزار میشدن. و اون من از این کسب رو ترک میکردم. هر حکومت داره که به انکشاف علم ادبیات و فرهنگ توجه زیاد ظاهر میکند و خدمت بزرگ به ملت خودش، به کشور خودش میکند. در دوره صلح استقلالی همین احیای اصیل ششمکان عملی گشت. صنعتی بای داریم ما. مثلا ششمقام یک کناری بزرگ است. یک شاخش فلک، یک شاخش راکی بدخشان، یک شاخش روبایت های زرفشان، یک شاخش سرود های زمان. برای همین این کنار ما با تمام عالمیان نشان دادن ما در کار که این بسیار یک فعالی نیک بود که وقتی که راهبری دولت ششمقام دولتی گفته فرمان دادن. ششمکوم رو خود دولت و زیر خانوت خود گرفت. رشد اون رو یکی از مسئله های مهم دولتی حسابید. و در این حسی اساسگذاری صلح و وحدت پیشوای ملت محترم پرزیدنت جمهوری تاجیکستان خیلی و خیلی روشن و عیان و بزرگ است. وقتی که جنگ شهروندی گذشت و ارکسترهای مخالی موندن همون زمان پرزیدنت جمهوری تاجیکستان گفتند که کنسرواتوری تاسیس می شود و آقای امروز ما می توانیم گوییم که ما هیئت دو ارکستر سیمفونی رو تربیه کردیم برای اون که اگر این کنسرواتوری نمی شد همین کادرها به سوهای گوناگون رفته پروکنده می شدند بعد مکتبهای موسیقی توجهی پیشوای ملت با تئاتر اپرا، با ارکستر سیمفونی، با ژانر بالت خیلی خیلی بزرگ بود. Мне посчастливилось приехать в этот действительно прекрасный театр, в Таджикский государственный академический театр оперы и балета. Труппа театра, я буду говорить именно про балетную труппу, она возрождалась. Мы все знаем славную историю, золотые года таджикского балета при Малике Сабировой, когда действительно в труппе насчитывалось около 100 человек. И выпускались большие академические балеты, но, к сожалению, как бы в 90-е годы ситуация, да, была непростая. И надо отдать должное руководству страны, что смогли сохранить академическое искусство, академический театр, потому что во многих восточных странах это упразднили. Последние премьеры наших спектаклей показали, что зал стал полным. Уже более 10 лет назад государство в сложное время отправило в Пермское государственное хореографическое училище в Россию, дало им возможность, дало им путевку, скажем так, в профессию. И сейчас мы получили высококлассных специалистов, которые отвечают всем мировым профессиональным стандартам. И они у нас, конечно, ведут репертуар как солисты.
Ну, приехали к нам специалисты из Пермского колледжа, отбирали строгий отбор. 70 с чем-то человек мы прошли, вот я, Асель. Нам еще очень хочется гастролировать, показать таджикский балет всему миру, чтобы они тоже узнали, что у нас действительно есть мощный, сильный балет. امروز شهروندی توجیکستان در امریکا تحصیل دارد، در دیگر دولت‌های برقدر دنیا تحصیل دارد. امروز ما از همین چیز بسیار مینادور هستیم و ما شکرانه کرده ایستودیم شب و روز که ما چقدر روزهای سخت و سنگین رو پس سر کردیم و امروز زمان عبودی، زمان سوزندگی، زمان بنیادکاری اومده است. شرف به پیشوای ملت که ما رو به هم آورد. فنای دقیق هم نبود، فنای گومانیتری در بسیارتر بود ناز بود. ماتماتیک هم ناز بود، فیزیک هم ناز بود. نگه تاریخ، من همین تاریخ، بیوگرافیا، زبان، ادبیات در اینا بود بسیار بود. من شما همون جدا هم، اگر اوزید همین یه دوماستی کتابی مخصوصی مکتب از سرشویش هست که کدام خوننده، کدام سلطان کده، همه بای فناش 12-13 فن در همون جا هست. شما برین همون جلبی ببینید روچکه رنگی قدی وقت پر میکردن و چیرا هم شهادتنامه ختمه هم کتاب از امو شهادتنامه ختم میدودگیرن بر روچکه رنگ تر میکردی مینویسی توش سیاقدی یک اونجا شکیدگی باشه میگوی باشا اصلاح کرده هیچ اصلاح کردگی نیست یک اونجا ببینید همجا برین هست یک اونجا بای سینا دارن من امالی شد که بگو وستای کار ایدئولوگی چوهاند وقتا سیاستا واسطه کار یادالگی معلم خطا نکنه مفته که همین رادیو پره همین گزید همین تلویزیر هم وقت تلویزیر رو گو گو بد یکی سال یک از آنشه شستانه های سخانوش که ما سینف ده میخوندیم مقایسه میکنم من جوانان ایورازان و جوانانی که در زمان اولی استقلالیت دو از زمین تا آسمان فرق میکنن از جهاز فرهنگ از جهاز آداب از جهاز مدنیت از جهاز جانبینی از جهاز حسی وطن دوستیشان حسی ملیشان بینیاد فرقیت کلان دارد این نشانه آن است که جهانان ما راهی درست را انتخاب کردند شماره بیش از 30,000 نفر جهانانی که امروز در خارج دور مملکت در دانشگاه های عالی پیشرفته دنیا تحصیل میکنند این نشانه همین چیزی تصدیق همین گفته هاست در تاریخ دولتی ما یکی اولین مراتب است. آنچه قریب 200,000 در داخل تحصیل می کنند. اونایی که ده ها هزار ختم کردن و شماره خدمتکاران دولتی قریب 40% را تشکیل می کنند از لحاظ جوانان. آینده جوانان تاجیک درخشان است. الافداری می رفتیم، وقت چینی می رفتیم، همه همی سر تاکی خیلی پومرو گفته که ما کم تر میگریزیم و یک خونه خشمون میریم و سیده بودیم سیک و سخوری سیک از گرختگی نکه مایده همو خلیب در کسی ایومالی مونده ای کوخی یک تایی کسو خلیب خوردیانو در رد گشنه ایمونه خیلی او هر جده هست نونش چین تر یفتن و سیک و سخو خلیب هم میخیرم مگه دیگه هیچی نیست مگه مایده خلیب مونده ای همیشه هم حوزی تقسیم تون میکنم مردیگری که در وقت مکتب خونی داشت مایده خیلی با تقسیم کرد قطعی رفیقش همی مردانگری در وقتی همی سیسی شانزمی شلوی وی بیان کرد گفت که من تو یکان گریزه در تمام جان ماندن نیورن آروم خواب نمیکن میگویند که عاملی اساسی ایجادکار تاریخ این عامل خلق است درست اما تاریخ به شخصیت های بزرگش زیب ندارد با تشبوس امام علی رحمان در شهر دوشنبه بخشیده به 1310 سالگی امام اعظم کنفرانس بین المللی برگزار گردید. امام علی رحمان یک سال را سال امام اعظم اعلان کرد. برای خدمات ارزنده در حفظ ارزش های دین مبین اسلام، پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان به فهرست 500 مسلمان با نفوذ جهان وارد شد. عادتاً همین مقایسه میکنند پرزیدنت را با یک آینه قدنما که پرزیدنت آینه قدنما ملت است یعنی ملت را
هم ظاهرن هم باطنن نمایش میدهد و پریزیدنت ما در مقایسه با پریزیدنت های اکثر دولت ها و مملکت هایی که در نزدیک دورن بسیار مقبول است هم سیمایش هم اندامش از آن مقبولتر مناسبت بسیار صمیمانه‌اش بسیار مناسبت خاکسارانه‌اش رفتار و شین و خیز بسیار مقبول خاکسارانه مردمی‌اش меняется фактически архитектура устройства мира и вот в этой ситуации уникальность главы государства его любовь и патриотизм ему его умение сплотить народ его главная концепция политики мира согласия сделает все, чтобы наш народ сконсолидировался и смог пройти этот этап сплоченным и показать всему миру, что никакие новые потрясения не позволят вновь расшатать нашу лодку государственности, имя которой – Независимая Республика Таджикистан. Вы должны гордиться, что вы являетесь таджиками, что вы таджики. Посмотрите, это трудолюбивый народ, это честный народ, это отзывчивый народ. И у вас очень хорошее будет будущее. Вы должны любить свою родину, защищать ее, не жалея своей жизни. И гордиться своим лидером Эмомали Шариповичем Рахмановым. Доймо сеат саломат бошанду, боешо бахор нахалат. Хонашо наобод бошад, гамхоро болой сармо бошад. Делюм ят иван никаст. Доори коме дорам ке ояде и тоа што дурашонаст. Ма милет и тоа же милет и фаранги аст. Бисьор милет, чунин варду ми за аматкаш, дар дуньокам аст. Ма хамки хуро, милет и худро, ватани худро, душ ми дам, сами ми душ ми. Ман ифтихор аз тоджик будан и худам ми. Кжой рам сарам баланд аст. Пешуи назарам, а нам у фарханги шел офрейни тоджиком. Дуньо робини дар гирифта и сервис. Ам соя имо Афганистан зиода си сал джанта. Тамоми дуньо кушиш ми кара. Хараджа той зиод карда и сал. Ором карда на мита. Шукрона ми кара мази. Азор маратиба шукрона ва ифтихар ми кара маз халки хол. Фақат як чиро мегам ки ҳамаи он чи ки дар 25 сол кардед ва ҳама чие ки насиби мои шумо гардед ва ҳама чизе ки имрӯз дорем ба имрӯз расидем ин хизмати бузургу қаҳрамононаи халқи тоҷикистон минбараш аз партияи мактаб Минбараш аз партияи мактаб, минбараш аз дарзаи деҳқон. Чеҳрааш халқии халқи, сураташ халқии халқи, суфрааш халқии халқи, раҳбари аз ҷӯши мардум, аз дилу ҷону ҷигарҳо. Бо садояш сахт одат кардем, ҳамчу бо зангулаи давлат. Ҳамчу бо зангулаи миллат, ҳамчу бо зангулаи мактаб. Чунки дар рӯяш рӯи миллатро ҳам мебинем. Чунки дар рӯяш рӯи миллатро ҳам мебинем. Нури миллатро ҳам мебинем. Чунки аз пешонаи паҳнаш ҳам мехонем мо хати тақдири миллатро. Шоҳроҳаш чор ҷониб тахти ҳамвор аз Душанбе то Бадахшон аз диёри Суғд то Хатлон
در کفی دستش همه تازن، در کفی دستش همه رانن، موجی ماشین، موجی ماشین، فوجی ماشین. پایگاه دولتش را کرده کفشر، بستکار نقب انزاب، بستکار نقب شرشر، بستکار نقب شهرستان، بستکار چارمغزک، بستکار گسی روغان، همچه آهن، همچه چویان، همچه پولاد پایدار، همچه آهن، همچه چویان، همچه پولاد استوار. گوشه از هم جدای تاجیکستان و آن همین روح‌های آباد وصل نمود و امروز از جدای آثار نمانده است. راه‌ها پیوندگری قلب‌ها. پیوست کردن پاره‌های آهن هنر ماست. تاجیکستان هم زمان 100 پاره بود. حالا باشد، کشور آسوده هست و رشد میکند. چون این طبیعت و آبهای مصفا را در عالم همتای نیست. من آموزگارم، رسالت من در نزد وطن از آن عبارت است که نسل جوان را تعلیم و تربیت دهم، زیرا جوانان آینده ساز ملتند. پرچم تاجیکستان همیشه پرافشان باد. چهار فصل در تاجیکستان همیشه دیدنی است. دیدن آسودگی و امنیت کس را الهام زندگی می بخشد. تاجیکستان طبیعت دارد افسونکار. این خاک خاک وطن آزاد و صاحب استقلال من است و این خاک برای من و فرزندانم عزیز و مقدس است. این خاک ما را میخوراند و میپوشاند. شهد میوه های تاجیکستان راحتی جانند. شکر خداوند که در کشور ما نان فراوان، روسرخی ما از آن. اگر آب حیات باشد، روشنایی برق امید زندگی است. برای زندگی آسوده و کشور آزاد، برق تولید کردن خوشایند است. اگر خواهید که زیبایی های عالم را یک بار ببینید، نقش های کندکاری را تماشا کنید. این هنر بهار بی‌خزان است. من زندگیم را با این هنر ایفاده میکنم. جوان مردان تاجیکستان محافظان صادقی مادر وطنند. امنیت تاجیکستان از صداقت ارمیه جوانش سرچشمه دارد. گوشه های قدیم این دیار آفتابی با تاریخ کهن و مردمان هنرمند گواه زندگی است. محنت کردن آباد کردن دیار خود به کس حلاوت می بخشد. محبت کسو به این سرزمین خیلیتر میگردوند. قالین بافی زندگی سازیست. رنگ های قالین رنگ های زندگیست. روزگاری که تور خودش از میرست گوروست.
فردای تاجیکستان از امروز آن درخشان است. اتحادی تاجیکان اندر